از بريزيدنت تركي رسيب طيب إردوغان حلف وزر كبزلو كم زعين تقدس ملقطات إثيوبيا بحرن أفريقيا بحرن بموال نقرباب تهاجرات بفلاي كان هزون منقسن إرترا تكايدو زلا فتنتات عب تحت زخون يكون كنتات تقبلنت كم زي بلوم مسحبرات إمارة عربي خون إسرائيل تحوا بيركا زقبر فتنة من مليسون الزبا ناب حدا قنيا خونتات كودو قوسل زخل تركو تخن كالي هاجر نز خونتات كم زي يقبلوا بمقلاتيو نعيش المرح إثيوبيا بقص ولا دي وزر كبزلو دحرز نيدرار مدب بجاني تجيرهم عبتز تجبر نيدرار مدب عشان مرح إثيوبيا كم قدم خمس مسك بلا إيران يون عشان مرح أبي أحمد إيدوت أميرو سماي كان كعررن جالسوا خسل تخدينه بحر كان بسجتن سماي كتمتيو ترايوم إذا خاطر تخيل ركبات اتزح حسون استتصبيون أباي تخطن حسلا زي كالا بسجتن بخياتن كحبو أي كالن مرح إثيوبيا بمنجد التركن سعود عرب المسير إرتراخ الزرارب كم زدلي حبر لهم عشان بعد تشوك أترزت ألمنا خداع بتألمان سفجناون فلينا نوت حزب المنجستنينا شمقلنا مستان الزرارب تبلنا ويانا لك ما تبز موتات شتارا ولا حانتي مفلية بلان كل عالم زفلتو أمونجي إرتران إثيوبيان بشام قال الزرارب ولا حانت قدا يلن كابن وركم قرباوي تبزعوا محبراوي كتباوي تساتها من الواتون بوليتيكا قدات زرارب قداي نيرون تقوينهم عقلتي أو مكوار استمسرته لعلاو نتحدد حجران سخبر نروح خلتي هزبتا زقلقل خون نيروم نايكالوت أجندة حسكان خالوت كتحقوسن تعرف مرفهم كتلغ متن اتزحزن كا تصبون زقبر الكهزب المنقستن تأليمكا بزلوا خا عدل عيني باللي سني باللي تعامير كامستبلعخا حجاوات ردن موال منك سمعكا اتعدل حانسابي نيروم كاب تاريخ زي مهارنا دون قرو نهيت اونت بوليتيكا ختصاوز خد كايو من قدي حج مملس انت لو عخا نقرفهم جماجم كيح بحر إرترا بعصا هابتا من مفرين أشتو عصا متشون زقبرو بلس تفترا وكونتات كم زلوتا قليتو عب جماجم بحر هاجر نظر كم منقرو بنسعر بحرن ننا أشتو عصا نخالوت إنسات بحرن كم زكلا خلون بزي سقات كعوي كم زحق من كمون إذا تفترا وبوتاتزين جلابو كابورتو عنفاس معبل نمكل خال ننا أشتو قففت عصا صرحن بقليلو نخسلاسلو كم زحق من يقلات بهابتام هيوتاويان بحرن بتفترا زحلو جماجم كيح بحر إرترا نزل أنا أشتو مكفاف عصا عزيز بو كم خنن اتم صقات زياتهم مقبن مغراب سرح نمفتار نقطه بهاجر زدقف مخانهم زقلات عبشن 996 جمره اباص زركب تكال مسرح عصا ايريفيش كابنا اشناي تخباو قففت عصا كمون كاب عبيت تكالات مقفف عصا بمعداق فريات 5 دالو تتكال يقلط تكال ايريفيش نبوزحا سدرابيتات تقماقم بحرنا يسرع عدل كم زفترون بتوسخ يقلط عبز حلف عمت إرترا أستا 400 شحتون بقع فريات عصا بمكاب حدش كبروسن كم زمزقبت بقرب اوان استقبر ستاتيكس أفريات عصا تاريكا وعبيد كم زنة أريو زقلات بزخا مستي أو كلتش إنسان 4 زنبر أهازات مهرتي كنا زازارن كلو إذ بسوا عن سيستم بيتاوي توسخ زوب كل كوينو عم مكفف عصا هاجر نازل على مهرت مخاني قلات دايركتر كفل فريات عصا إيريفيش آت أسمرهم قولس أفريات عصا زرق زلو كنتف معبالة نقففت عصا زنت أبار مخانو قاليتو عبز حجوان تكال إيريفيش مستي أبقر وان عمل لا جماجم بحر هاجر نازل زلو وسخ مهرتي أتبع حرب مسقام أما علت العلي 7 عصا ناي محاز عقم زلو ما مسرح ما أكل كم زلو ويوزقلات بحافش أزعبيت استقال مسفف عند سر مقفف عصا إرترا زنزبار مخان يوزقلات قدام 14 لكاتيت كلتش 26 وقعوا صنبل تساتف تفنقل استخايد لعلتيا عب ساعات نغوناي تعالت مالت لك ساشواته كبر بريزيدنت إسياس أفورقي منستر سب سلطان منغستن هقدفن لعلو تأزز سراويتن زملكتهم أكلاتن أو حاولت تنكتات طوالت وقعوا كليل عنبابا أنبيرهم عبد الحرق أترناي تعالت كام وقعوا صنبل فنقل ككايد بزوات أمدا مسرت عدومات نايت صنبل كاب قدم ساعة 3 دحرق أتري ناي كبر عدومات دما كاب ساعة 4 دحرق أتر جميرهم صنبل أبز كايد الرؤس مدرب محاز كتأخخون ببوتهم كحزون جميرهم رأس مدرب 3 وجنا بما يستخببت قدمي خاني من كانت أقام كان نمر عايز مست ماي بحرنا تعذبك أتزنق على بوتايم أحد إرجزي خارس مدرب عدوما تصافتي نايت مدرب كذا بلد لكأس عن حموشة كور بريزنت أتيسياس أفورقي بتقعيتن علتن أديتاتن تسنيو أبناي كوربوتو تقميتهم كل تصافتي ببوت مسحازة مرح مدب تصاف وقعوا صنبل فنقل نزخر سماتات ككبوتو حاف كبل ملختو أحليفهم وقعوا مدب صنبل فنقل دما منستر سب سلطان منغستن جنبارن لعلوت أزت السراويت أما حضرت زباطات وكلت هاجراوين محبرات مرحت هيمانوت عبيت عدي عدم استجور لهم أجايشن باشحات زغط صار حزبي أبستر خولو قالم كأنا يدحن متأخم بعدهم برا وهادش ما قله بعله زباسمينا وكيح بحري وزر زينب عمر قريبو
ወይዘሮ ዘይነብ መግለጽያ ብምኽንያት እቲ ክቡርን ዕዙዝን ዕለት ታሪካዊ ፍጻመ መበሳሳን 6 ዓመት ዝኽሪ ስርሒት ፈንቅል ናብ ውሽጥን ወጻእን ዝነብር ህዝቢ ኤርትራ ብሓፈሻ ወናኒ ጽኑዕ መትከልን ሰርሓ ቀያን ዝኾነ ሓይልታት ምክልኻልን ድማ ብፍላይ እንኳዕ ኣብቅዕና ዮሃና ድሕሪ ምባል ንትርጉምን መልእኽትን ቴማ ፈንቅል ሎም ዓመት ቅያ ፈንቅል ንወለዶታት ዘርዚራ ታሪካዊ ፍጻመ ስርሒት ፈንቅል ሓደ ካብ ዓበይቲ ስትራቴጂካውያን ስርሒታት ህዝባዊ ግንባር ኮይኑ ካብ ወለዶ ናብ ወለዶታት ዝሰጋገር ውርሻ ጅግንነት ህዝቢ ኤርትራ ምዃኑ ድማ ኣብሪሃ መደባት ትሕዝቶ ዝኽሪ መበሳሳን 6 ዓመት ስርሒት ፈንቅል ብንጥፈታት ሃገራዊ ማሕበር መንእሰያትን ተምሃሮን ኤርትራ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ተወዲቡ ዝተኻየደ ዞባዊ ቅነ መንእሰያት ከም ጀመረ ዝሓበረት ወይዘሮ ዘይነብ ባህላውን ስፖርታውን መደባት ምስቲ መቓር ፀጋታት ባሕሪ ሰሚናር ምርኢት ትካላት ቁሸት ተምሃሮ ሽልማት ፈንቅል መልሰን መስመር መደባት ሃለው ቆልዑ ኮማውዳሳትን ካልኦት ብርክት ዝበሉ መደባትን ብድምቀት ከም ዝተሰላሰሉ ኣረድያ ኣብ መወዳእታ ኸ መደባት ፈንቅል ብኸምቲ ዝተወጠነሎም ብፅቡቕ ንምክያድን ክውን ዝገበሩ ኮሚቴታት ዞባን ምምሕዳር ከተማን ስፖርታውያን ስነ-ጥበባውያን ሓይልታት ምክልኻል ፀጥታን ግንባር ማሕበራት ትካላት መንግስቲ ኩባንያታት ህንፃ ህዝቢ ባፅዕን ውልቀ ሰባትን ወዘተ ብስመ ወሃዲ ሽማግለ በዓላት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ልዑል ምስጋና ገሊፃ ቀፂላ ቃል ዘስመዐት ኣመሓደር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት ኣብርሃያ ወይዘሮ ኣስመረት ኣብ መግለፂያ ዝኽሪ ስርሒት ፈንቅል ዓመት መፀና ደመቐን ብተሳትፎ ህዝቢ ባፅዕ ድማ እናማዕረገን ዝቕፅል ካብ ክቡራትን ዕዙዛትን ሃገራውያን በዓላትና ሓደ ምዃኑ ኣነፂራ እዚ ድማ ህዝቢ ኤርትራ ታሪኹን ምፍላጥን ንምዕቃብን ናብ ወለዶታት ንምስግጋርን ብሙሉእ ዓቕሙን ድሌቱን ይሰርሕ ምህላው ዘርኢ መንፈስ ምዃኑ እውን ኣረድያ ወይዘሮ ኣስመረት ኣስዒባ ዝኽሪ መበሳሳን 6 ዓመት ስርሒት ፈንቅል ሎም ዓመት ቅያ ፈንቅል ንወለዶታት ብዝብል ቴማ ምፅምባሉ ታሪክ ፈንቅል ታሪክ ጅግንነት ተፀዋርነት ህዝብን ተገድላይን ከምኡውን ኣብ ልዕሊ ህዝብናን ከተማናን ዝወረደ ግፍዒ ፀላእትን በቲ ዘይንካእ ሓያል መንፈስ ንዘለኣለም ነባርን ተዘካርን ከም ዝኸውን ዝገልጽ ምዃኑ ኣነፂራ ከመመላእ ሃገርና ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብውህደት ህዝቢ ሓይልታት ምክልኻልን ትካላት ህንፃን መትከላት ማሕበራዊ ፍትሒ ዘንግስ መደባት ልምዓት ማለት ቀረብ ስተ ፅሩይ ማይ ምዕቃብ ሓመድን ማይን ምፅጋንን ምስራሕን ኣባይቲ ትምህርትን ትካላት ጥዕናን ምምሕያሽን ፅገናታትን ፅርግያታትን መራኸቢታትን ዝኣመሰሉ ብርክት ዝበሉ ዕማማትን ንጥፈታትን ይሰላሰሉ ምህላዎም ዝሓበረት ወይዘሮ ኣስመረት ኣብ ርእሲ እዞም ዝተጠቐሱ መደባት ብደረጃ ዞባ ዝተመደቡ እሞ ብሃገር ደረጃ ድማ ዝተሓንፀፁ ምፅጋን ተተቅርፂ ምዕቃብን ተጠቃምነትን ሃብቲ ባሕሪ ንምዕዛዝ ከምኡውን ጥዕናውን ትምህርታውን ትካላት ዝርከብዎም ማሕበራዊ ፍትሒ ዘንገሱ ንጥፈታት ናይ ምሕያል ስራሕ ሓያል ፃዕሪ ይካየድ ምህላው ኣረድያ ታሪክናን ባህልናን ብግቡእ ንምስጋር ንሰርሕ ኣለና ዝበለት ወይዘሮ ኣስመረት ካብ ጥንቲ ዝፀንሐ ባህሊ ምትሕጋዝ ሕብረተሰብናን ንምዕቃብን ናብ ወለዶታት ንምስግጋርን ኣብ ውሽጥን ወፃን ዝነብር ህዝብና ዝተፀገሙ ሽማግለታትን ስድራ ስዋኣትን ወገናቱ ናይ ምድጋፍ መንፈስ ከሕይል ብምትሕሳብ እቲ በዓል ክቢ ዝበለ ማዕር ክፅምበል ዝፀዓቱ ኣካላት ኣመስጊና ታው ቀፂሉ ነቲ ዕለት ድምቀት ዝህብ ባህላዊ መሰናዶ ቀሪቡ ከም መኽፈቲ ናይቲ ምዝንጋዕ ድማ ጎብየ ዘርእስታ ደርፊ ትግርኛ ብድምፃዊ ቴድሮስ መንግስቱ ቀሪባ ንዓኣ ተኸቲሉ ከዓ ንልዕሊ 45 ደቂቕ ዝቐፀለ ልቢ ተዓዛብን ተሳታፍን ናይቲ ፅምብል ኣረስሪሱ ብትኹረት እውን ከም ትከታተሎ ዝገበረ ምዑታት ወረስቲ ሕድር ምዃነን ብብቕዓት ዘመስከራሉ መራሕቲ መድፍዕ ዓጂ ኦፕሬተርን መሃንዲሳት ቴክኒክን በዓላትን ኮታ ሙሉእ ብሙሉእ ብደቂ ኣንስትዮ ዝተቐለሰ ምርኢት ሰልፊ ተንሳፈፍቲ ፈጣናት ጀላቡ ሓይሊ ባሕሪ ስዒቡ ኣብቲ ምርኢት ዝተሳተፋ ፈጣናት ጀላቡ 9 ኮይነን ነብሰ ወከፈን ረዚንን ዓሚቑን ታሪካዊ ድሕረ ባይታ ዘለዎ ብኣሃዝ ዝተወከለ መለለይ ኣሃዛዊ ቁፅሪ ዝተዋህበን እየን ትርጉም ዝርዝር ናይቲ ኣሃዝ ንምግላፅ ከይነውሐና ሕፅር ብዘለ ከም ዝስዕብ ክግለፅ ይከኣል መለለይ ቁፅሪ ነብሰ ወከፍ ጃልባ ካብ መግዛእቲ ኢጣልያ ጀሚሩ ድሕሪኡ ዝቐፀለ ታሪካዊ ዕለታት ቃልሲ ናፅነት ብዓብዪ ከዓ ጉዕዞ ብረታዊ ቃልሲ ንምሕፃርን ዓንዲ ሕቖ መግዛእትን ምስባርን ተሓንፂፆም በብዓመቱ ዝተኻየዱ ዓበይቲ ስትራቴጂካውያን ወታደራዊ ስርሒታት ዝውክል እዮም ሰልፊ ተንሳፈፍቲ ፈጣናት ጀላቡ በቲ ዝወፀሉ መደብ ተኸፋፊሉ ንምርኢት ቀሪቡ ኣወዳድባ ናይቲ ብሸነኽ ደቡብ ዝተበገሰ ምርኢት ከመይ ከም ዝነበረ ኣንባቢ ስእላዊ ሓበሬታ ምእንቲ ክህልዎ ብኸምዚ ዝስዕብ ክግለፅ ይከኣል ኣመሓደር ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብድላ ሙሳ ተወጢኖም ብዛዕባ ዘሎ መደባት ልምዓትን ኣገባብ ትግባሮምን ምስ ሓለፍቲ ጨናፍር ሚኒስትርታት ኣመሓደርቲ ንኡሳን ዞባታትን ምምሕዳራት ከባብን ኣነባበርቲ ዓዲ መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ዘትዩ እቲ ካብ 29 ጥሪ ክሳብ 11 ለካቲት ዝተኻየደ ርክባት ኣብ ንኡሳን ዞባታት ሓመልማሎ ሓጋዝ ሃበሮ ሓልሓልን ገለብን እዩ ተኻይዱ ኣምባሳደር ዓብድላ ኣብ ዝሓለፈ 4 ዓመታት ኣብ ኣሳት 53,000 ሄክታር ግርሁ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ከም ዝተሰላሰለ ኣሳት 16,000 ሄክታር ማይ ኳዕታ
ጉድኣታት ከም ተፈወሰ ከም ውጽኢቱ ድማ እቶት ሓረስታይ እናበረኸ ከም ዝመጸ ብምሕባር ኣብዛ ዓመት እውን ብዝለዓለ ክስርሓሉ ስለ ዝኾነ ዝምልከቶም ኣካላት ብውህደት ክሰርሕሉ ኣዘኻኺሩ ጸገማት ስተማይ ንምፍታሕ ካብ 2022 ክሳብ 2025 ብጠቕላላ 37 ዲጋታት ከም ተሰርሓ ኣብ 22 ዓድታት ድማ ምሕዳስን ምዕባይን ስርዓተ ቀረማይ ከም ተኻይደ ዝጠቐሰ ኣቶ ዓብደላ ማይ ዝኣተውን ዓድታት ክጽንዓ ከምኡውን ኣታዊታት ኣገልግሎት ማይ ብግቡእ ክእከብ ተላብዩ እዚ ዓመት እዚ ኣብ ንኡስ ዞባታት ሓልሓል ሓጋዝ ዒላ በረድ ዓዲ ተኽሌዛን ሃበሮን 8 ዲጋታት ክስርሓ መደብ ከም ዘለውን ገሊፆም ንኣገልግሎት ትምህርቲ ብዝምልከት 21 ትካላት ትምህርቲ ካብ መውዕሊ ህፃናት ናብ መባእታ 10 ካብ መባእታ ናብ ማእኸላይ ደረጃ 12 ድማ ካብ ማእኸላይ ደረጃ ናብ ካልኣይ ደረጃ ከም ዝዓብያ ብምሕባር እዚ ኣብ ተሳታፍነት ተምሃሮ ብሓፈሻ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ኣበርክቶ ከም ዝገበረ ኣረድዮም ብዘይካዚ ኣብ 2025 ብዞባ ደረጃ ካብ ዝተዳለዉ ልዕሊ 6.7 ሚልዮን ፈልስታት እቲ 16 ሚልዮን ከም ተተኸለ ብምግላጽ ኣብቲ ዝድለ ደረጃ ክበጽሕ ምእንቲ ዘድሊ ክንክን ክግበረሉ ኣተሓሳሲቡ ተሳተፍቲ ብወገኖም ተወጢኖም ዘለዉ መደባት ልምዓት ብኣድማዕነት ንምትግባር ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም سعود عرب أبزوات قرن أفريقيا كيف بحرن جبوت تراخ تتصوت أبزخ المدات عودة بريزيدنت إسياس دحر مزتاري جيوبوليتيكا ومن قصة أساس زكاي زلوتن إكسنت عبلع لك أي بحرن وشمت فارس مكتتال المحيال 4 سي 24 جي مارتين باترول السخونة نفرتي مأزاز وتقليتو سعود عرب أبزوات قرن أفريقيا كيف بحرن زلوات ألوان نعبي متسلو أبزلو الأوان عبلع لك أي بحرن وشمت فارس مكتتال المحيال 4 سي 24 جي مارتين باترول السخونة نفرتي كابلين وارد ኣብ ኣየርን ህዋን ምክትታልን ጸጥታን ዝነጥፍና ኢጣልያ ኩባንያ ከም ዝኣዘዘት ተገሊጹ እዚ ስጉምቲ እዚ እታ ንግስነት ኣብ ወሰንቲ ናይ ነዳድን ንግድን ኣገደስቲ ቦታታት ንዝፍጠር ሓደጋታት ባሕሪ ባእጎ ንምክልኻል ዘለዎ ዓቕሚ ዝዓቢ ምዃኑ እዩ ዝግለጽ ከም ዝፍለጥ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ብዕድመ ወራሲ ዓራትን ቀድማ ሚኒስተር መሐመድ ቢን ሳልማን ቅድሚ 2 ኣዋርሕ ኣብ ሪያድ ጅዳ ዝገበረው ኣተኩሮ ማዕከናት ዜና ስዒቡ ኣብ ዝነበረ ናይ ስራሕ ምብጻሕ ብቐንዱ ሓበራዊ ኣገዳስነት ዘለዎ ጉዳያት ዝሸፈነ ምዉቕ ዝርርብ ታሪካውን حونتاون زمدنا إيرتران سعوديان بقطة وشركة نزبلة مسفحون من معبالون دحر مزرراوم عبزوا وجودات أكونت التفاصيل سنيل كرن أفريقيا كيح بحرن وشمت عربن دحر زجبر وزتا سعوديا جبوت راخت تصوت أبزخ المدات جوداي بجوداي حسابنا حساب تلواويت من باروم زذكريوم تركي نتاجز مركبة نراد اتفحر ناب صوماليا بمسداد كوعتا خجمريا مرحة ترك دماتي بإردوغان إمارات كوعزو دحر مسراز ناب إثيوبيا آتي مهلاوي فلات أتي الشمقل مرحة تركي بشمقل ناز فلات تي بإردوغان أبتزاس مع مدار كوينا تايفالنيو نخوينا زعدمو طرطات أليخا بزاتخ فتحون متت تاوكالو تهاجرات دو كبلو كمزل لوم نبلتسقنا معيدو أتي عال وعالم سحبو زغني وعيزينا خوينو كقرب زغني كم كل موراتات قزيو حالي ومزحال رغيبو اللوم ترامب تزاور من قدي أبتز جبر زرب قداي نيكليرنا إيران كساتة في دحر مبالو قدم منستر إسرائيل كل تيني إيران ذهب تما يرانيم كابتها جركوت اللويلهم عمل العالم بأما يتشحذ غطار سبات أنت أسرعت إيران تقاومهم أبزس معلوز اللولوان منستر قديات وتس إيران أباس أراكجي مس أمريكا نمزراب نبجيني وآتي من بارو يفلت إيران مس أمريكا مسرتها وسمع كم زبط حتى فليت ألام منستر قديات وتس إيران أباس أراكجي لومي أبجيني واس تخيد زت عمل كيتو أبزها مجلتي عمونكو مصبق معبالة كم استرعي قالت اللوم بخمس عقباب استخايد اسمع كابتم زحلفو استخايد زر واسع حشوت إيد كم زنبرو وسيخو طريسهم از سمع زينة تزغط الركبناون زرا قدوي بلا بتوسخت منستر كل يوم وجنات نزغط الزرب نايجزار اسم ركع سندات حيزهم كم صغرو افليتهم از بشمقلنا عمان استخايد نزغط اللزب مع عزم خانقن علت ايفليون منستر تمرتي دكتور حليمة محمد مسحدش أمباسادر هندي أب إرتراج كمال ترحيبا تمال 10 شعات لكاتيت كلتشر إثران حموشتن منستر تمرتي إرترا دكتور حليمة محمد أمونغو إرتران هندن زلونا نوح جزي زمدنا نمد لدالن بفلاي دماو عودة تمرتن زلونا كلتي أو متحجاز نممع والن مسفحن أبزكا للوز تفلالي نتبتات بعمق أوتمايتهم بزي كاز خلتيهم منسترات أو هلو تصتا معبالتا زبانا كارنا أفريكا كيه بحرن هنداو كانوسن أتو كيروم زتيهم
بريزيدنت هاجراو فيدريشن كوعسو اجري ايرترا اتو باولوس ولد هايمانوت تمالي 17 لكاتيت 2026 اب نيروبي كينيا اب زركب بيت صحفت صحف سيكافا كم حدث بريزيدنت بايتو محبرات كوعسو اجري مبرقن ماخلاي مبرقن سيكافا بوقع سلطان تركيبو اتو باولوس ولد هايمانوت نابت بوتا مس بصحه ببريزيدنت فيدريشن كوعسو اجري كينيا حسين محمد دموق قبابلا تغيرلو ابت سن سرعت غزياوي تفصم دايركتور سيكافا جينسنيدن كالو سرحتنيات ات بيت صحفتن ترخيبوم نيروم بريزيدنت ولد هايمانوت ابز اسمع مدره نمحبر سيكافا نمحداسن داغمن مبربارن زلو تبعراي بمغلاط ابزوم سعو نطبتا تكيروم ህዝባዊ ሰሚናር ነበርት ከተማ ሂስቶንን ከባቢያን በአቶ ብርሃነ ገብረ ህይወት ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ሕብራት መንግስታት አሜሪካ ንሰንበት 22 ለካቲት 2026 ክካይድዮም ህሊ ኩነታት ሃገርናን ከባቢናን ንምርዳ ኣብ 2025 ንስተዓሙ መደባት ስራሕ ንምግምጋመን ናይ 2026 መደባት ንምርዳን ክንሳተፍ ይግባእ ቺፍ ዋረንት ኦፊሰር አራያ ጸጋይ ተሰዊዮም አባል ኃይል አየር ኤርትራ ገዲም ተገለ ቺፍ ዋረንት ኦፊሰር አራያ ጸጋይ አመበል 82 ዓመት ዕድሚኡ በሕማም ተሰዊዩ አወርሕ ለካቲት ኣብ 1975 አመሳር ህዝባዊ ኃይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋድለ አራያ አዋን ሓርነታው ቃልሲ ኣብ ሃድታት ምልክት ኢድ ስራሓትን ተዋጋእ ሰራዊትን ድሕርና ጽነት ድማ ኃይል አየር ኤርትራ ተመዲዩ ብዝተፈላለየ ጽሕፈታት ሓላፍነት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ ገዲም ተጋድለ ቺፍ ዋረንት ኦፊሰር አራያ ጸጋይ በዓል ሓዳርን ኣቦ 7 ደቀን እዮም ስነ ሰዓት ቀብር ድማ 16 ለካቲት ሰዓት 4 ድሕሪ ቀትሪ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ ሓይሊ ኣየር ኤርትራ ብመስዋእቲ ቺፍ ዋረንት ኦፊሰር አራያ ጸጋይ ዝተሰምዕ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱን መቃልስቱን መሳርሕቱን ጽንዓት ይምነ ቤት ጽሕፈት ህግደፍ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣፍራይነት መንእስያት ኣብ ትካላት ንኽዓቢ ደረጃ ውዳቦኦም ንምፍልጠቶም ንምሕያል ዝሕግዝ ናይ ዘተ መድረኻት ወዲቡ እቲ ብ10-13 ለካቲት ኣብ ዓሰብ ዝተኻየደ ሓበራዊ ዘተ ኣብ ዝተፈላለያ ትካላት መንግስትን ግንባርን ዝሰርሑ ልዕሊ 350 መንእስያት ዝተሳተፍዎን ብኽትዕ ዝሃተመ ምንባሩ ወኪል ኤሬና ሓቢሩ ጸሓፊ ህግደፍ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ረዘነ ሚካኤል መንእስያት ቀለስቲ መጻ ብምዃኖም ዕማም ዝተዋፈሩሉ ትካላት ንኽዕወት ዝለዓለ እጃም ከም ዘለዎም ተገንዚቦም ንዑ ዝበቅዕ ፍልጠት ክቐስሙን ንቕሓት ከጥርዩን ከም ዘድሊ ኣዘኻኺሮም ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ኣቶ ገብረ ህይወት ተስፋይ ብወገኑ ውዳበ ናብ ዕላማኻ ዘብፅሕ ሜላ ስለ ዝኾነ ንመድረኻዊ ተልእኾ ዝበቅዕ ደረጃ ውዳበ ክህሉ ከም ዝግባእ ብምጥቃስ ኣብ ዘለዉ ውዳበታት ብንጥፈት ክሳተፉ ተላብዮም ተሳተፍቲ ብወገኖም ኣፍልጦም ዘስፍሕን ዘዕምቑን ናይ ዘተ መድረኻት ብቐጻሊ ክውደብ ኣዘኻኺሮም